مزنیں عید ءِ درگت ءَ تربت شہر ءِ تہا دو دلوتانی پڑی جوڑ کنگ بوتہ، یکے آپسر ءَ و یکے ادا زور بازار ءَ۔ انوں ما ادا موجود ایں زور بازار ءَ، شما گندگائے کہ مزنیں تعداد ءَ ادا پس کسان مزنیں موجود اَں۔ مردم ہم سنت ابراہیمی ءِ سرجم کنگ ءِ درگت ءَ ادا پیداکاں، کسانیں مزنیں چی کہ پس ہستاں وتی دلپسندیں پس زورگا انت۔ تو اے ردا ما ادا شہریاناں ما جست کناں کہ آ چے گوشاں، دلوتانی نیاد چو حد تک آ برزیں یا کہ جلیں، آ زرتی کناں نہ کننت۔ تو اے ردا مردمانی گپاں دلگوش کنے۔ پڑی ءَ پس ءِ چارگا، بس ماشاءاللہ ادا شوقی شوقیں پس است، بلے گوستگیں سال ءِ نسبت ءَ اے سال ءَ پس سک مہنگا۔ ہر یک پسے ءَ جست کنے، گونڈے گونڈے پس است 70,000، 80,000۔ انوں اسپیشلی پڑی ءِ توکا گیشتر ہما سیٹی مردماں شوقی شوقی پس زورگا، بلے ملازم تنخواہ، ملازم طبقہ تنخواہ جن 60,000، 70,000۔ اگر 60 و 70,000 ءَ باقی اگر گونڈے پسی بزوری، باقی آئی ءِ لوازمات استاں، مانا خرچ استاں، گونڈانی چمپل بوٹ استاں، آنا تو چون پورے بی۔ چونکہ عید یک سنت ابراہیمی عملی، بلے ما انوں ما وتی معاشرہ گندگاں اسپیشلی کاروباری جوڑ کتا۔ ہمیں ٹرینڈ ڈیولپ کتا کہ بس مہنگائیں پس بزو، پیش دار کہ پلانی عملی مہنگائیں پسی زور۔ ما دستبندی کی گوں انتظامیہ بایدے انچو کہ باقی ریٹ تو اہتمام ای کتگا، اسے ہوں اچھی انتظامی بکن تاکہ غریب مردم و عام مسلمانی قربانی کت بکن۔ شرمندیں چاروکاں، تربت ءِ توکا پس وڑ وڑیں استیں، 35,000 ءَ چہ بگیر تا کہ 2,50,000، اے پس دلوت کہ استاں، تو اے 2,50,000 کہ اے پس ءِ قیمتیں، اے گوشگ بیت کہ 50 پہ چار آرتا سک باز پزوریں۔ تو اے ردا اید ءِ مردمانی شہریانی ہمے گپا گوشگیں کہ ادا آسراتی نیستیں، نہ سردیں آپ ءِ آسراتی استیں، نہ کہ سرکار ءِ نیمگا چہ دلوتانی یک ریٹ ایر کنگ بوتا و نہ کہ ادا ساہگی استیں۔ تو ایشی چہ ابید نہ کہ ادا ڈاکٹر موجود ایں، لائیو اسٹاک ہم ٹیم موجود نہیں کہ اے دلوتانی توکا چونیں بیماری استنت۔ تو اے ردا شہریانی ہمے گوشگیں کہ اے انوں عید نزیکیں، بلے آؤکیں وھدا پڑیانی توکا آسراتی بایدیں ایر کنگ بہ بیتیں۔ عکس کش امجد مراد ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔